ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2021-يىل 8-ئاينىڭ 20-كۈنى، ۋەتەنداش. ۋەزىيەتتىن ئېيتساق، ھازىرلا مۇشۇ چىقىشىمدا ئاڭلاپ باقالمىدىم. گوۋېنگۇي دېگەن ئىسىم ئاستىدا مۇنداق بىر خەۋەر كەلدى، ۋەتەنداش، دەيدىكى، خەۋەر. 8-ئاينىڭ 20-كۈنى جۇڭگو كومپارتىيەسى، خەۋەر بېرىلگەن كۈن، 8-ئاينىڭ 20-كۈنى. جۇڭگو كومپارتىيەسى خۇسۇسىي شىركەتلەرنى قوغلاپ چىقاردى. مىڭلىغان، مىليونلىغان جۇڭگولۇقلار ئاچ قېلىپ ۋەيران بولىدۇ. شى جىنپىڭ پۇقرالارنىڭ پۇل پۈچەكلىرىنى بۇلاشقا باشلىدى. ۋاڭ چىشەن مىنىستىر ۋاڭ يىنى يادرو قوراللىرىنى تەييارلا دېدى. 20-ئاۋغۇست، يۇتۇب، دۇنيا خەۋەرلىرى. بۇ ھازىرلا كەلدى، ئېنىڭدا گوۋېنگۇي دېگەن ئىسىم چىقىپتى. شۇنىڭغا ھازىر سىلەرگە يەتكۈزدۈم، ۋەتەنداشلار. ئەمدىلىكتىكى ماۋزۇ مۇنداق. ئەسكەر چېكىندۈرۈش ۋە 25 مىڭ كىشىلىك ئەسكىرىي قىسىم بىلەن ئارالنى تارتىپ ئېلىش مانېۋىرى ئوخشاش قەدەم ئىچىدە ئېلىپ بېرىلدى. ئامېرىكىنىڭ مەقسىتى نېمىدۇر؟ ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 20-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا ئارمىيەسى ئافغانىستاندىن چېكىنگەن ئوخشاش بىر ۋاقىتتا، 25 مىڭ كىشىلىك ئەسكىرىي قىسىم تەقلىدىي ھەربىي مانېۋىر ئۆتكۈزدى. ۋول كوچىسى گېزىتى تەھلىل قىلىپ مۇنداق كۆرسەتتى. بۇ ھەرىكەت ئامېرىكا ئارمىيەسىنىڭ دىققەت نۇقتىسىنىڭ ھىندى تىنچ ئوكيان رايونىغا يۆتكەلگەنلىكىنى، جۇڭگوغا قارشى تۇرۇشقا ئەھمىيەت بېرىدىغانلىقىنى كۆرسىتىپ بەردى. ۋول كوچىسى گېزىتى مۇنداق كۆرسەتتى. 8-ئاينىڭ 2-كۈنىدىن 27-كۈنىگىچە 25 مىڭ كىشىلىك ئامېرىكا دېڭىز ئارمىيەسى قۇرۇقلۇقتا جەڭ قىلغۇچى ئەسكىرىي قىسىملار ۋە باشقا دېڭىز ئارمىيە ئەسكىرىي قىسىملىرى غەربىي تىنچ ئوكيان ئاراللىرىنى تارتىپ ئېلىش ۋە تىزگىنلەش تەقلىدىي ھەربىي مانېۋىر ئۆتكۈزدى. بۇ مانېۋىر سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى ئاخىرلاشقاندىن كېيىنكى بىر قېتىملىق زور ھەربىي مانېۋىر بولدى دەپ ھېسابلاندى. بۇنىڭدىن 20 يىل بۇرۇن ئافغانىستانغا كىرگەن ئامېرىكا ئارمىيەسىنىڭ دىققەت نۇقتىسى ئەمدى يۆتكەلدى. ئافغانىستان تالىباننىڭ قولىغا ئۆتكەندىن كېيىن، ئامېرىكا پۈتۈن يەر شارىغا ئۆزىنىڭ ھەربىي مەۋجۇتلۇقىنى كۆرسىتىپ قويدى. بۇ مانېۋىر ياپونىيە، ئەنگلىيە، ئاۋسترالىيە قاتارلىق دۆلەتلەر بىلەن بىرلىشىپ ئېلىپ بېرىلدى. ئافغانىستان قىسقىغىنە 11 كۈن ئىچىدە پۈتۈن ئافغانىستاننى زەپت قىلىپ، ئافغانىستان 11 كۈن ئىچىدە تالىبان پۈتۈن ئافغانىستاننى زەپت قىلىپ، ئامېرىكىنىڭ ئىتتىپاقداشلىرىنى ھەيران قالدۇردى. ئامېرىكىنىڭ چەت ئەللەردە ئەبەدىي تۇرغۇزۇلغان ھەربىي ئىشلار ئورۇنلاشتۇرۇشى، ياپونىيەدە ئامېرىكىنىڭ 50 مىڭ كىشىلىك ئەسكىرىي قىسمى تۇرغۇزۇلماقتا. ياپونىيەنىڭ ۋەزىرى گۇەن يىۋى مۇنداق كۆرسەتتى. پىرېزىدېنت جو بايدېن بىلەن ئۇچراشقان چېغىمدا، پىرېزىدېنت جو بايدېننىڭ ئىتتىپاقداشلارغا بەرگەن قەتئىي ۋەدىسىنى مۇقىملاشتۇردۇم. دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋىن ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا كورېيەدە تۇرۇشلۇق 28500 نەپەر ئەسكىرىي قىسىملىرىنى ھەرگىز چېكىندۈرمەيدۇ. كۆپچىكەت ئامېرىكا ئۆزىنىڭ ئىتتىپاقداشلىرىغا بەرگەن ۋەدىسىنىڭ مۇقەددەس ۋە دەخلىسىز ۋەدە ئىكەنلىكىگە ئىشىنىدۇ. جۈملىدىن تەيۋەن ۋە ئىسرائىلىيە بەرگەن ۋەدىلەرنىمۇ ئۆز ئىچىگە ئالىدۇ. يەنى جۈملىدىن تەيۋەن ۋە ئىسرائىلىيەگە بەرگەن ۋەدىلەرنىمۇ ئۆز ئىچىگە ئالىدۇ. گېزىت، ۋول كوچىسى گېزىتى مۇنداق تەھلىل قىلدى: ئامېرىكا ئافغانىستاندىن چېكىنگەندىن كېيىن، ئامېرىكىنىڭ تۆت دۆلەت بىلەن بولغان مۇناسىۋىتى، يەنى ئاۋسترالىيە، ھىندىستان، ياپونىيە مۇناسىۋىتى كۈچەيتىلدى ۋە ھەربىي ئىشلىرى ماسلاشتۇرۇلدى. جۇڭگوغا ئورتاق قارشى تۇرىدىغان بولدى، دەپ كۆرسەتتى ۋول كوچىسى گېزىتى.